به نستعين وهو خير ناصر ومعين وصلى الله على محمد وأهل بيته الطيبين الطاهرين أما بعد فقد قال سبحانه وتعالى في محكم كتابه المجيد بسم الله الرحمن الرحيم وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. عزیزان گرامی، 1925 عیسوی 1344 ہجری یہ وہ منحوس دن ہے کہ جس دن آل سعود نے حجاز میں، جس کو اب سعودی عربیہ کا نام دیا گیا، مدینہ منورہ کا وہ قبرستان کہ جہاں قبور خاندان رسالت اور خود شہداء کے قبور، شہداء بدر و احد کے قبور، جس میں سب سے زیادہ اہمیت کے حامل قبر حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا کہ جن کے لیے پیغمبر نے فرمایا فاطمہ تو روحی و قلبی، فاطمہ میری روح ہے اور میرا قلب ہے. اور اس کے علاوہ خود خاندان رسالت میں 4 اماموں کی قبریں، امام حسن علیہ السلام، امام زین العابدین علیہ السلام، امام محمد باقر علیہ السلام، امام جعفر صادق علیہ السلام کہ جن کی کل بروایت شہادت کی تاریخ بھی ہے، ان کے قبور کو مسمار کیا گیا. اور نہ صرف یہ کہ بادشاہوں کی اتنی ہمت اور جرات پیدا ہو گئی کہ انہوں نے قبور کو مسمار کر دیا، بلکہ اس کے لیے پہلے انہوں نے ایک پورا سسٹم بنایا اور پورے انتظام کے ساتھ یہ کام کیا. اس واقعے سے پہلے یعنی 1920 سے یہ قصہ شروع ہوا. پہلے وہ گھر، وہ مقامات کہ جو اہل بیت کی جانب منسوب تھے، خاندان رسالت سے منسوب تھے، ایک ایک کر کے ان کو توڑا گیا. جب خاموشی نظر آئی تو پھر ہمتیں اور بڑھی. 2 ایک مساجد تھیں جو اہل بیت طاہرین کی جانب منسوب تھیں، پہلے ان کو مسمار کیا. ہمتیں بڑھتی رہیں، لیکن اس کے باوجود جرأت کرنے میں تأمل تھا، اقدام کرنے میں تأمل تھا. اس لیے مدینے کے، یا آپ ہسٹری سنیں کہ مدینے کے 25 مفتیان کرام کو اکٹھا کیا اور ان سے جواز کا فتویٰ مانگا کہ کیا ان قبور کو منہدم کر دینا جائز ہے. آپ اندازہ لگائیں کہ وہ کہاں کے اور کس قماش کے مفتی تھے کہ انہوں نے نہ صرف یہ کہ جواز کا فتویٰ دیا، بلکہ یہ فتویٰ دیا کہ ان قبور کو مسمار کرنا واجب ہے. خدا لعنت کرے. اور اس کے بعد، ان فتووں کے بعد قبور کو مسمار کیا گیا. آج بہت سارے لوگ یہ کہتے ہیں کہ کیا ہوگا، ہم لکھنؤ میں، ہم حیدرآباد میں، ہم بمبئی میں، ہم دلی میں، یا ہم چھوٹے چھوٹے گاؤں اور دیہات اور قصبوں میں اس طرح چند لوگ اکٹھا ہو کر احتجاج کرتے ہیں، اس سے کیا ہونے والا ہے؟ آپ احتجاج کی طاقت کا اندازہ لگائیں. میں آپ کو اسی وقت کی بات بتاؤں کہ جب یہ سارے قبور کے جنت البقیع میں وہ تمام قبور کے جو ائمہ طاہرین کی جانب، اہل بیت طاہرین کی جانب، خاندان رسالت کی جانب، اچھا صرف یہی نہیں کہ 4 اماموں کی قبریں ہیں، جناب فاطمہ زہرا کی قبر ہے، وہاں جناب فاطمہ بنت اسد کی بھی قبر ہے، وہاں مادر ابو الفضل العباس جناب ام البنین کی بھی قبر ہے، حضرت ابراہیم فرزند رسول خدا کی بھی قبر ہے، اور امام جعفر صادق علیہ السلام کے ایک بیٹے کی بھی قبر ہے. نہ جانے کتنی قبور ہیں. رسول کی پھوپھیوں کی قبر ہے، رسول کی لیپالک بچیوں کی بھی قبر ہے، نہ جانے کتنی قبور ہے. صرف یہی نہیں کہ خاندان رسالت سے جڑے ہوئے لوگوں کی قبور ہے، بلکہ وہاں پر 10,000 سے زیادہ صحابہ، تابعین اور تبع تابعین کے قبور بھی تھے. ان سب کو مسمار کیا گیا. میں عرض کر رہا تھا کہ احتجاج کسے کہتے ہیں. ہوا یہ کہ جب یہ قبور منہدم کر دیے گئے، ساری دنیا کا مسلمان تب تک خاموش رہا، کسی نے کوئی آواز نہ اٹھائی. جب ان لوگوں نے، ان ملائن نے دیکھا کہ کہیں سے کوئی آواز نہیں اٹھ رہی، تو ان کے بلڈوزر روضہ رسول کی جانب گھومے.
अब जैसे ही बुलडोजर का रुख रोज़े रसूल की तरफ हुआ, अब कजाकिस्तान, अजरबैजान, ईरान, सऊदी अरब के बाद मकामात पर और न जाने कहां कहां, और खुद तुर्की, इन मकामात पर एहतजाज शुरू हुआ कि रोज़े रसूल को हम मिस्मार नहीं होने देंगे। अजीजान गिरामी, उस वक्त एहतजाज की शिद्दत को देखते हुए इन्होंने अपना इरादा खत्म नहीं किया है। जो फैसला दिया गया था वो ये था कि इस काम को मुलतवी रखा जा रहा है। मुलतवी का मतलब ये होता है कि जब मौका मिलेगा उसे भी मिस्मार किया जाएगा। चनाचे ऐसे बयानात बहुत से अक्सर बेशतर सऊदी अरब के बाद मुनाफिकीन और मुशरिकीन की जानिब से आते रहते हैं कि जहां वो ये कहते हैं कि हमें जब मौका मिलेगा हम इस गुंबद खजरा को भी मिस्मार करेंगे। ये एहतजाज है अजीजान गिरामी, ये शियान अली, ये अहले बैत के चाहने वाले, सारी दुनिया के वो इंसाफ पसंद मुसलमान और लोग जो आज जन्नतुल बकी की मिस्मारी और इन्हदाम के खिलाफ आवाजें उठा रहे हैं, इन्हीं आवाजों की ताकत है अजीजान गिरामी के जो आज तक रोज़े रसूल को मुनहदिम करने की जुर्रत नहीं हो सकी। और हम न सिर्फ, हमारा यहाँ पर एहतजाज सिर्फ इन्हदाम पर नहीं है, मिस्मारी पर नहीं है, बल्कि ये जुलूस उस इन्हदामी कार्रवाई और उस मिस्मारी के खिलाफ भी है। और तामीर जदीद की इजाजत देने के लिए ये मुतालबा करते हैं कि हमें इजाजत दी जाए। हमें तुमसे नहीं चाहिए, हम ये नहीं कहते कि तुम मना कर दो, क्योंकि हमें तुम्हारा नजिस पैसा भी नहीं चाहिए। हमें तुम्हारा, यह आलिम इस्लाम खुद अपने खून पसीने की कमाई से आलीशान रोज़ों को तामीर करेंगे। असल में हुआ ये, हमेशा ये एक दिक्कत रही है बादशाहों की कि वो उन अफराद से डरते रहे कि जिनके पास लोग इकट्ठा होते हों, लोग आते हों जो मर्जे मोमिनीन व खलाइक हो। इन्हें ये नहीं मालूम था, ये समझते थे कि शायद अहले बैत किसी मकान, किसी बिल्डिंग, किसी इमारत के मोहताज है। नहीं, ये वो मर्जे कुलूब है कि जिनके रोज़े सारी दुनिया के इंसाफ पसंद लोगों और इंसानों के दिलों में भी पाए जाते हैं। चनाचे हमारा मुतालिबा है कि उसको जल्द अज जल्द तामीर की इजाजत दी जाए और हम हुकूमत हिंदुस्तान से अपने आईन के दायरे में रहते हुए मुतालिबा करते हैं कि हमारी हुकूमत जो कर सकती है, जितना मुमकिन है, हमारी हुकूमत पे इक़दाम करना चाहिए और इस तामीर के लिए, जन्नतुल बकी की तामीर के लिए इक़दाम करना चाहिए। हम सब, ये इतना बड़ा मजमा, ये सारी दुनिया का एहतजाज, यही एक मुतालिबा करते हैं। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।